معزز دوستو، سڄݨ ٻیلیو، تساں عرصہ دراز توں سسی پنوں، سوہݨی تے مہیوال، ہیر تے رانجھا، شیریں فریاد دے قصے سݨدے آ رہے ہو۔ تے ہݨ جناب تہانوں محمد ریاض ماہی قصہ لیلیٰ تے مجنوں دا تہاݙی خدمت وچ پیش کر رہے ہن، جنہاں دی پرزور فرمائش ہے جناب عابد خان روکھڑی، محمد اکرم خان، ملک غلام محمد غلام، شمشاد کھوکھر اور سیف اللہ صاحب، انہاں دے حکم تے قصہ پیش خدمت ہے، سماعت فرماؤ۔ دوستو، جس دی تمہید کجھ اس طرح دی ہے کہ جناب ہک ݙینہہ لیلیٰ باشہزادی اپݨی 60 سہیلیں تیار کردی ہے تے انہاں نال آہدی ہے، چلو نی سہیو، اڄ نو لکھے باغ دے سیر تے چلیے، اپݨے باغ دی سیر کرساں اور نالے اپݨے کھوہ توں پاݨی بھرساں۔ لیلیٰ باشہزادی اپݨی 60 سہیلی دے نال باغ دی سیر تے ویندی ہے۔ باغ دی سیر کر کے اپݨیاں سہیلیاں نال آہدی ہے، آؤ نی چلو، ہݨ اپݨے کھوہ توں پاݨی بھریے۔ جناب، او پاݨی بھرݨ ویندیاں، گھڑے سراں تے چا کے توڑ پہنچدیاں کھوہ تے، اور سہیلیاں نوں آہدی ہے، بھئی چلو تسی کھوہ گیڑو تے پاݨی بھرو۔ سہیلیاں ڳادھی تے پہنچدیاں، جس طرح کہ لیلیٰ باشہزادی ہے، سیجاں تے وݙی تھی ہوئی، لاݙاں دی پلی ہوئی، نازاں دی پلی ہوئی، انہاں دیاں سہیلیاں وی اس طرح لاݙلیاں، انہاں کولوں کھوہ نہیں گڑا۔ لیلیٰ بڑی پریشان ہوئی ہے، اپݨیاں سہیلیاں آہدی ہے، ساݙے کولوں کھوہ نہیں گڑدا، ہݨ کے بݨسی؟ جناب، انہاں چوں لیلیٰ دی ہک سہیلی، او آہدی ہے، سر دامن ہووے تاں میں ہک عرض پیش کردی ہاں۔ لیلیٰ باشہزادی آہدی ہے، بھائی ݙس، کیڑھی عرض ہے؟ او لیلیٰ نوں آہدی ہے، بھئی توں پریشان نہ ہو، کل میں شہر اچ ڳئی ہاں، تہاݙے ناں دا ہک عاشق دیوانہ پھردا سی، جیڑھا کہ لیلیٰ لیلیٰ کہندا سی۔ تہاݙا حکم ہووے تے میں اونوں بلا کے لے آنی ہاں۔ او کھوہ نوں پھیرے ݙیسی، کھوہ گیڑسی اور اساں پاݨی بھرساں۔ لیلیٰ باشہزادی اس تے غصے ہوئی ہے اور اس نوں آہدی ہے کہ تینوں کنی دفعہ میں کہے کہ اے جیہاں بدنامیاں میرے پچھے نہ لائیاں کر۔ او جیڑھی سہیلی ہے، او آہدی ہے، بھئی میں سچ کہندی ہاں۔ لیلیٰ باشہزادی آہدی ہے، اگر جھوٹ ہویا تاں میں تیری گردن قلم کر دیاں گی۔ سہیلی کہندی ہے، مینوں منظور ہے۔ لیلیٰ دے آرڈر تے سہیلی بازار اچ ویندی ہے اور مجنوں نوں تلاش کردی ہے۔ مجنوں ملدا ہے تے اس نوں کہندی ہے، بھئی تیری محبوب لیلیٰ دا ہک آرڈر ہے۔ او آہدے، میری محبوب لیلیٰ دا ہک آرڈر نہیں، 1.25 لکھ آرڈر ہووے، میں منݨ نوں تیار ہاں۔ او جناب مجنوں نوں اپݨے نال لا کے لیلیٰ دے کول گھن آندی ہے اور لیلیٰ باشہزادی نوں آہدی ہے، بھئی جناب، اے تہاݙے ناں دا عاشق دیوانہ مجنوں ہے تے اے جناب دی خدمت وچ حاضر ہے، جس طرح جناب دا حکم ہووے۔ لیلیٰ باشہزادی آہدی ہے، پاکستانی اور سرائیکی کے تمام فنکاروں کی کیسٹ خریدنے کے لیے اور اپنے اس البم کو ہمارے یوٹیوب چینل پر دیکھنے کے لیے لاگ ان کیجیے www.youtube Awan studio, 0306 750۔